اڏا ٿا ڪڍڻ وڃان اڏا ٿا ڪڍڻ وڃان السلام عليڪم ناظرين ناظرين جيئن ته مان آهيان رحيم کدڙي ناظرين مان جا عاشق به گهڻا ته پرستار به گهڻا منهنجا جيئن هوٽل تي مونکي وڃان ٿي ته اتي مونکي ڏاڍو تنگ ٿا ڪن منهنجا مجنون اچي ويو ڊانور مچي ويو ٿورو هٿ ته ملاء مون سان ليلا. آء الله! اڳ ۾ تون پنهنجو تعارف ته ڪراء ته تنهنجو نالو ڇا آهي؟ مان تنهنجو عاشق نبلو نبلو. آء نبلو! اي نبلو ته منهنجو نوڪر آ، جيڪو چانهه به ٺاهي ڏي، ڀاڄي به ڪري ڏي، ماني به ڪري، ان نبلي جي ڳالهه ٿو ڪرين. مان تنهنجو نوڪر تنهنجو نوڪر آهيان منهنجي ليلا مان تنهنجو ايڏو وڏو نوڪر آهيان تون چوندين نه ته مان آسمان مان تنهنجي لاء تارا به پٽي آڻي سگهان ٿو. هاء الله اهڙيون ته ڳالهيون نه ڪر ڀلا ڳالهه ٻڌ ڀلا توکي اولاد گهڻي آ اهو ٻڌاء. مون کي اولاد مون کي ٽي پٽ آهن ٽئي شادي شده آهن ٻه منهنجا پوٽا به شادي شده آهن. وري به مان تنهنجي عشق ۾ ئي چريو ٿي ويو آهيان. توکي ته خبر آهي نه ماڻهو ڪراڙو ٿئي پر دل ڪراڙي نه ٿيندي آهي منهنجي ليلا. آء هاء مان وڃان به ته ڪاڏي وڃان. هي ڊانور ٻوٽيو جيڪو آهي پوڙهو اهو به منهنجو ڌيء وڻندو آهي. ڳالهه ٻڌ ڀلا مون کي ميڪ اپ جي ضرورت آهي پئسا ڏوڪڙ ته ڏي مان وڃي وٺان. پئسا او منهنجي دلربا پئسا توکي مان جام ڏيان تون گهر سڄو شاپنگ مال تنهنجي لاء مان کڻي اچان چتي هڻي اچان جنرل اسٽور کي تنهنجي لاء هر ميڪ اپ کڻي اچان منهنجي دلربا منهنجي محبوبا. هائي الله اهڙيون ڳالهيون ڪري جيڪو آ ته مون کي صفا ديوانو ڪري ڇڏي اڄ کان پوء مان واعدو ٿي ڪيان ته مان به تنهنجي آهيان تنهنجي آهيان تنهنجي آهيان. هٿ نه لاء ليلا ڦرڙي آهي دل. هائي الله صفا ڏنڀيو پيو آن واڳوء جا پٽ. تنهنجي عشق ۾ منهنجي ليلا تنهنجي عشق ۾ مان پنهنجو ساهه به ڏئي سگهان ٿو مان پنهنجي رت به ڏئي سگهان ٿو تون هڪ گڙدو گهر مان ٻه گڙدا تنهنجي لاء ڏئي ٿو سگهان. هائي الله مان ٻڌو تو وارو ڏاڏو بيمار هو ان کي گڙدي جي ضرورت هئي تو گڙدو نه ڏنو ڪوڙا. عشق ليلا عشق مان توکي هزارين گڙدا ڏئي سگهان ٿو تون بيمار ٿي ته ڏس مان تنهنجي لاء ڇا ڪري سگهان ٿو. هائي الله مان ڇو بيمار ٿيان اهڙي دعا ته نه گهر ائين چوان ڪنهن پيرن فقيرن تي وڃي ته منهنجي دعا اها گهر ته مان صحتمند هجان ۽ منهنجا پرستار گهڻا هجن ٽيپو سلطان جا پٽ. ها ليلا مان تنهنجي لاء رات سڄي رات جاڳي جاڳي هڪڙو ڪلام لکيو اٿم. هي ڪهڙو ڪلام لکيو؟ ها غور سان ٻڌجان تنهنجي حسن جي تعريف آ. ها ها ٻڌاء نه بوا. هاء او تنهنجا ڏيڀو ڏنگيل هن چپڙا پرين تنهنجو بدن سڄو بس ڍانڀر آ. تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان او ليلا تنهنجي حسن جي ڇا تعريف ڪيان تون يار سڌي سئي لعنت تنهنجا ڏينڀو ڏنگيل هن چپڙا پري تنهنجو بدن سڄو بس ڍانڀر آ. اهو ڪلام چئي نه اصل صفا منهنجو اندر ساڙي ڇڏي مان وڃان ئي ٿي وا. اها ٿي شاعري ماڻهو شاعري ڪري الائي ڪيئن پنهنجي محبوبا کي راضي ڪرن ٿا مان زندگي ۾ پهرين شاعري ڪئي سو به محبوبا رسائي ويٺم ابو او بي ليلا بي.